شباب، واليوم كثير حزين. تدرون هذا الفيديو اللي نزلته في قبل يوم نزلت هذا الفيديو، وهميني نزلت هذا الفيديو. تدرون انه قناتي همنا بيه، قررت اسوي group. شوف ال group، شوف شو مسميه. طبعا داخلين هذول 3 اشخاص، قلت مشتاق قناة هاي راح اضيفن. اذا اشتركوا في هاي القناة شو اسوي؟ راح اجيب القناة واحطها في هذا واخليها. طبعا شباب انتم تدرون انه قناتي اليوتيوب الاساسية هاي، طبعا داخل القناة هاي لانه شوية واصور فيديو على قناة هاي، وهم راح اسميها ال group تبعي هذا سميته Garden of Skibidi Toilet، يعني garden ولكن Skibidi Toilet. هاي Skibidi Toilet هاي معناته انه عندنا اشغال كثير، ومعناته همينة ادوس على دافق. مثلا هذا ادوس على هنا، بحط لهم رابط، ولكن السبب انه ما عندي رسائل، فاضطريت انه ادزن هيك. عرفتوا شباب؟ اضطريت ادزن هيك، وحمى ما يصير هاي الجروب تبعي يصير الى 20 شخص. بصور فيديو في قناتي دافوك بوم، بصور فيديو راح اغير هاي الاسم دافوك بوم، راح اغيرها اخليها نفس هذا الاسم، اخليها Garden of Skibidi Toilet. هاي قناتي الاساسية، وراح اضيف لهم كثير اسباب محرجة في هاي القناة. خليكم متواجدين، وخليكم متواجدين على هذا. اذا دزيت هذا الفيديو هنا وبعدين ادز على هنا فيديو، نزلت فيديو هنا اذا ما شفته، هاي اكواد من جارينا، اكواد مجانية فري فاير، وهم اطب ال group تبعي، وهذا ال group تبعي. الكل اللي بيريد ال group تبعي راح اضيفه في هذا اليوتيوب. دوس على هنا، دوس على هنا، دوس زي هيك، بتحفظه، بتيجي على جوجل تحفظه. اول شي تيجي على جوجل تكتبه، يطلع لي قناتي بالهذا. همين عندي انستغرام، هذا الانستغرام راح اضيفه همين فيديوهات كثير. خليك متواجد على الانستغرام، وخليك متواجد على ال group تبعي. وعندي group تبعي، عندي group مال العاب على عراقي، اي شي بيصير وينه هذا، بس اثنين ضايف فيه، ما ضايف هواي. وهاي ذني طبعا راح ارسل فيديوهات. هاي مثلا حضر، هاي مثلا هذني 3 راح اضيفهن واخليهن وين؟ اخليهن هنا، هنا يا شباب، اخليهن هنا يا شباب، هم اخليهم يشوفونه. في كلياتكم روحوا وشوفوا اليوتيوب تبعي، راح اضيف ال group هذا، ال group هذا، وهمين قناتي الثانية راح اضيفه. وهمين كلكم خليكم متواجدين على قناتي الاولى والثانية. خاف انزلكم فيديو، خاف انزلكم صور هنا. طبعا بالانجليزي انشر مثلا، انشر صورة وخليهم كلياتهم يستخدمون هاي الصورة، اخليهم كلياتهم ما يعرفون الصورة. هاي الصورة راح اضيفه الى هاي اللي شايفين قدامكم. اللي ما يعرفون بعض الناس، انه بعض الناس ما يعرفون سلسلة Skibidi Toilet، واصلا يمكن ما تعرفون. خليكم متواجدين. okay، اذا تعرف Skibidi Toilet هاي، اذا ما تعرف Skibidi Toilet اكتب بالهذا دافوك بوم وراح يطلع لكم قناة دافوك بوم الأصلية. إذا ما طلع لكم أنا أضيفه برابط، ما حاجة يعني في هذا الفيديو، بس يعني ال group تبعي ضفته في هذا، وهم أنا قناتي هاي ضفتها، هم أنا قناتي هاي اتمنى متواجدين، لأنه هاي راح أضيف قناتي هاي قناة ألعاب علي عراقي هنا، وأضيف ال group هاي. الله وياكم شباب، خليكم متواجدين بال group. الله وياكم. لازم.